نظرون سڀن تي آهن. جنهن ڏينهن دماغ خراب ٿيو ته ان ڏينهن سڀن جو حساب ٿيندو. اسان سان دشمني ايتري ڪجان جو سڀاڻي توکي گهران نڪرڻ ۾ ڪا پريشاني نه ٿئي. مون کي اڪيلو سمجهي غلطي نه ڪجان. شينهن هميشه اڪيلو هوندو آ. تون رش ۾ آن، ان تي ناز نه ڪجان، ڇو جو گدڙ هميشه ٽولن ۾ هوندا آهن. ٻڌ پٽ، اسان ان رستي سان ويندا آهيون، جنهن رستي سان دشمن اسان جو انتظار ڪندا آهن. فرق صرف ايترو آ، شروعات دشمن ڪندو آ ۽ ختم اسان.